جتي جي هيٺان گهٻرائي نه مولا جي صدقي، سڀ گدي جي جتي جيڏو جتي سوڌو عالمين جي افضل ترين جڳهه تي، پوء جڏهن سڀ گڏجي، سڀ گڏجي، جڏهن سڀ گڏجي نبي جي جتيء جهڙا بڻجي نه ٿا سگهن ته نبي جي اهل بيت جهڙو. نبي جي جتي جهڙا ته بڻجي ڏيکاريو. اڳي جون ڳالهيون ته پوء هن. هي آل محمد جي عظمت آ، هي آل محمد جي عزت آ، جتي هوندي ڪٿي آ مان؟ پيرن جي هيٺان مولا خوش رکي، پيرن جي هيٺ، پير مٿان جتي هيٺ، جتي هيٺ پير مٿي، پير هيٺ ٽنگون مٿي، ٽنگون هيٺ پيٽ مٿي، پيٽ هيٺ ڇاتي مٿي، ڇاتي هيٺ. ڇاتي هيٺ دوش مٿي. مقام قاب قوسين تي جتيء سوڌو وڃڻ، اهو رسول جو معراج آ. مقام قاب قوسين تي جتيء سوڌو وڃڻ، اهو رسول جو معراج آ. او 8 هجري فتح مڪه، 8 هجري فتح مڪه، جيترا ڪتاب چئي سنين جا ڏيکاريا، ڀائرن جا ڏيکاريا، 8 هجري فتح مڪه، بت آهن بت ڪجهه، جيڪي رسول ٽوڙي نه سگهيو، چئي ٿو يا علي هيڏي آ، علي آيو، چئي ٿو هتي چڙهه، هتي چڙهه، او تون بت ڀڃ، هتي علي کي چاهي بت ڀڃرايا اٿئي، بت ڀڃرايائين، چئي ٿو يا علي ڇا ٿو سمجهين، هتي قدم رکي ڇا ٿو سمجهين، چئي ٿو يا رسول الله ايڏي بلندي، ايڏي بلندي، اگر چاهيان ته آسمان کي هٿ لايان. ايڏي بلندي ٿو سمجهان، اگر چاهيان، اگر مي خواهم آسمان را مس مي ڪنم. ملا عبدالرحمان جامي اهل سنت جو هيرو عالم چئي ٿو چاهيان ته آسمان کي هٿ لايان ايڏي بلندي. مصطفيٰ چئي ٿو الحمدلله ڪيڏو ڀلو وقت آ جو مان حق جو بار کڻي بيٺو آهيان تون حق جو ڪم ڪري رهيو. ته منهنجا دوستو ڀائرو خدا توهان کي شاد و آباد رکي. جتيء سوڌو مقام قاب قوسين تي وڃڻ ننڊ وارا گهر مولائي سڀڪي. جتيء سوڌو مقام قاب قوسين تي وڃڻ اهو رسول جو معراج آ اور دوش پيمبر تي چڙهي بت ٽوڙڻ اهو علي جو معراج آ. بس عزاداران حسين چند جملا بلڪل چند جملا اوهان ٻڌو منهنجو سائين پڙهي وڃو. سيد پهتا مديني جيئن شام جون قيدون رها ٿيون، شام جون قيدون رها ٿيون، منهنجي سائڻ فرمائي ٿي سيده زينب عليه السلام الله عليه سجاده وڇڙا جي پڦي امان اعلان ڪر شام جي عورتن کي سڏ. آيون شام جي عورتون ڪا درهم کڻي آئي آ، ڪا دينار کڻي آئي آ، ڪا ڪپڙا کڻي آئي آ. ڍير لڳي ويو آ. منهنجي سائڻ پڇي ٿي ڇا آندو اٿو؟ ٻي اسان سمجهيوسي تون اجڙي وئي آن، قيد ۾ رهي آن، پئسن جي ضرورت هوندي، ڪپڙن جي ضرورت هوندي، زاد راهه جي ضرورت هوندي. منهنجي سائڻ فرمائي ٿي مان عام عورت نه آهيان، مان امير المومنين جي ڌيء آهيان. مون کي ڪنهن شيء جي ضرورت ڪانهي، مان ان ڪري سڏيو آ، مان توهان جي شهر ۾ رهي آهيان. اڃا متان ڪنهن جي دل ۾ ڪو ارمان هجي زينب کي پٿر هڻو ته اڃا منهنجو مٺو حاضر اٿو. اڃا زينب حاضر اٿو. عزادارو ماتم گريو ٿيو آ، الله گواهه آ. سائين جا جملا ٻڌي شام جون عورتون روئي پيون هن. بس عزادارو جيئن اجازت ملي آ نه، پهريون پهريون منهنجو مولا سجاد آيو آ ڀيڻ سڪينه جي قبر تي. چيو سڪينه ڀيڻ منهنجي هٿن ۾ هٿ ڪڙيون نه ٿئي، منهنجي ڳلي ۾ طوق هاڻي نه ٿئي، هاڻي منهنجي پيرن ۾ ڪڙيون نه ٿئي. مان آزاد آهيان هلين ته ڀاء حاضر ٿئي. قبر سڪينه هلي وئي ٿي ڀاء مان هلان ڪانه ٿي ٻه نياپا ٿئي ڏجان. هڪڙو صغريٰ جو نياپو ٿي هڪڙو بابا حسين جو نياپو ٿي. جي سڪينه بسم الله صغريٰ کي ڇا چوان ته صغريٰ کي چئجان صغريٰ سڪينه چوي پئي چڱو ٿيو جو نه آئين. نه آئينء نه تر ڇنرائي، نه چماٽو کاڌئي، نه بابي کي ڪو سڀ ڏٺئي. سوگرا چڱو ٿيو جو نه آئينء. ڀاء، سڪينه بابا کي ڇا چوان جو بابا کي چئجان. سڪينه چوي پئي هاڻي پڪ ٿي وئي ته پٽ ڌيئن کان وڌيڪ پيارا آهن. سڪينه ڪيئن؟ چئجانس بابا کي ڪربلا جي 12 ميل جاگير مربع همچورس 12 ميل جاگير اڪبر جي قبر جي جاء به هئي، اصغر جي قبر جي جاء به هن ڌيء جي قبر جي جاء به. بس عزاداران حسين. منهنجي آقا عليه السلام ڀيڻ جو هڪ پيغام کڻي پهتو آهي ڪربلا جيئن چندا فرات تي نظر پئي آهي سيد سجاد جي قيد نڀائي ڪم ڪربلا پهتو آهي نه ٽي ڏينهن سيد رهيو آهي ٽي ڏهاڙا ماتم عزاداري ٿي آهي ڪربلا ۾ جيئن فرات تي نظر پئي آهي منهنجو مولا فرمائي ٿو فرات اڃا وهين ٿي پئي. منهنجو اصغر تنهنجي ڪناري پياسو ستو پيو ٿو اڃا وهين ٿي پئي. عزاداران حسين ٽي ڏهاڙا منهنجي مولا اتي رهيو آ. ٽن ڏهاڙن کان پوء شهيد نماز کان پوء سيد اعلان ڪيو آ، منهنجي آقا اعلان ڪيو آ. منهنجو مولا فرمائي ٿو هر بي بي سڀاڻي صبح جي نماز کان پوء تيار ٿئي. چوندا جيئن صبح ٿي آ نه هر بي بي پنهنجو سامان ٻڌو آ، هڪ بي بي اڄ سامان نه ٻڌو. منهنجو مولا قريب جي ته امان مان اڄ چيو رات هر بي بي پنهنجو سامان تيار ڪري. منهنجي آقا ڪاڏي چئي ٿو مديني. جڏهن مولا چيو نه مديني منهنجي آقا ته سائڻ رباب فرمائي ٿي اصغر جي امان فرمائي ٿي زماني جا امام انصاف پاڻ ڪر منهنجا سيدن سان به رشتا هڪڙو اصغر ٻيو سڪينه اصغر ڪربلا ۾ پيو آ سڪينه شام ۾ ڇڏي آئي آ مديني هلي ڇا ڪيان مان بس عزاداران حسين آيو آ منهنجو آقا مديني جي ٻاهران پهتو آ جيئن سيد سجاد مديني جي ٻاهران پهتو آ نه تاريخ لکي ٿي تاريخ ۾ ٻه ڀيڻيون هن ٻه ڀائر. تاريخ ۾ ٻه ڀيڻيون ٻه ڀائر، هڪ ڀيڻ ڀاء کي سڃاڻي نه سگهي آ، هڪ ڀاء ڀيڻ کي سڃاڻي نه سگهيو آ. ازادرو جيڪي ڀيڻ ڀاء کي نه سڃاتو تنهن جو نالو سهڻا آهي. جڏهن آئي آ نه بيبين کان ڪنيزون گڏ هن، ڪنيز کي چئي ٿي نه قيديء کي جنھن کي چئو مسافر کي پردو ڪري مان گذري وڃان. عزادارن حسين سيد سجاد چيو ته مان پردن جو واقف آ، مان ڏاڍو سفر جو ٿڪاول آ. مان پنهنجو ڪنڌ هيٺ ٿو ڪيان، پنهنجي سانئڻ کي چئو لنگهي وڃي. عزادارو جڏهن وڃي موٽي آ نه، ڪائي نظر نه آئي آ، نه سڃاڻي سگهي آ. ٻاهر آئي آ، منهنجو آقا محمد باقر کي چئي ٿو پنهنجي پٽ کي چئي ٿو وڃ پڦي کي سڏ ڪري آ. عزادارو جيئن قريب آيو آ، منهنجو مولا چئي ٿو ڪير؟ چئي ٿو مان تنهنجو ڀائٽو باقر جنهن کي ڇڏي آئي آ، تنهنجو ڀاء سجاد آ. پڦي تنهنجو ڀاء سجاد ٿي. عزادارو ڀيڻ جيڪي ڀاء کي سڃاڻي نه سگهي آ. ڪهڙو ڀاء آهي جيڪو ڀيڻ کي نه. علي جو پٽ آ محمد حنفيه، محمد حنفيه جرنيل پٽ علي جو. اهو آيو آ، جيئن آيو آ نه، منهنجي سانئڻ زينب بيبين کي منع ٿي ڪري، ڪوئي نه ٻڌائيس ته تنهنجي ڀيڻ هيء اٿئي. جڏهن منهنجو ڀاء اچي، ڪوئي نه ٻڌائيس تنهنجي ڀيڻ هيء اٿئي. بس عزاداران حسين منهنجو آقا عليه السلام سرڪار آيا نه محمد حنفيه ڏٺو ته هڪ هڪ بيبي بيبي ڏي، جڏهن سڃاڻي نه سگهيو آ نه، موٽڻ جي ڪئي اٿئي. هڪڙي بيبي جي اڇگار نڪري وئي آ، روئي چئي ٿي، ڀيڻ کي نٿو سڃاڻين، زينب سامهون بيٺي اٿئي. عزادارو جڏهن ٻڌو ته نه زينب سامهون بيٺي آ، منهنجي آقا سنڌ جو رواج ۽ عرب جو ذري گهٽ هڪ جهڙو آ. سنڌ ۽ عرب جو رواج هڪ جهڙو آهي، نياڻيء سان مٿي تي هٿ رکي ملندا آهن. جڏهن سرڪار محمد حنفيه زينب جي مٿي تي هٿ رکڻ جي ڪوشش ڪئي آهي نه، منهنجي سانئڻ پنهنجي ٻنهي هٿن سان ڀاء جو هٿ مٿي تان پري ڪيو آهي. محمد حنفيه چئي ٿو، منهنجو هٿ نٿو وڻئي؟ چئي ٿو، ڀائرن جي هٿ لاء ته مان سڪان ٿي پئي، ليڪن شام وارا پٿر ايترا وسايا آهن، ڀيڻ جو مٿو زخمي لڳو پيو ٿي، مان هٿ برداشت نٿي ڪري سگهان. سيعلم الذين ظلموا آل محمد بأي منقلب ينقلبون. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله.